أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هذا بيان للناس وهدى وموعظة للمتقين وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وصلى الله تعالى وسلم وبارك على عبده محمد وعلى آله وصحبه وسلم وبعد. طيب أفعال جبران أبواب للفعل الثلاثي المجرد، لا للفعل الثلاثي المزيد في تتمسكت كوز بريسز شباش ها اسكي شو بيج نمبر سبكوك It's an hour. طيب ستو ما شاء الله نعم طيب اختصار سمجھ جاتا ہوں آج بڑو اس سبق تھوڑا کہ مقلہ ہونچنا ٹھیک انشاءاللہ کہ افعال افعل يفعل افعل يفعل تفعيل فعل يفعل انا تفسير تشبه دماغ تفسير ها قلنا تام دماغ اسلام تقول بدستي افعال مصدر افعل يفعل مفعل افعل شنو في الامر طيب دايم تفعيل تفسير فعل مزيد بحرف واحد فعل يفاعل فسر يفسر تفعيل مفسر مفسر مفاعل فاعل فسر ألف بيت مزيدي ألف يؤلف تأليف يعني كش بدي أخذ أبو تأليف يقول مصدر مؤلف ألف جمع كرنا ألف تصنيف صنف يصنف تصنيف مطلب مصنف صنف هذا سمج يشوف باني ترى يتبدل يسوي وشين بكتب روك من ذي تري مكان فاعل مثل مفاعلة مقابلة يا فعال نداء شنو مصدر يعني يستي مصدر على وزني فعال آسي مثل نداء جهاد يا مفاعلة بس دس پر آسي مقابلة مجادلة ٹھیک شد تذكي يسي فعل ماضي فاعل قاتل قابل نادا ایتا ان سکو اسلام سے دس پر ٹھیک شد تذكي يسي سي قابل يقابل مو قابل جاهد يجاهد مجاهد جاهد جادل يجادل مجادل جادل وهكذا نادى ينادي مناد أصله المنادي لأنه الاسم المنقوص نادئ نادئ الاسم الفعل فعل الامر نادي تنادي نادي تاكدم اندس ياكدم نادي نعم you just put it طيب سافر نعم سافر وسيني سفر كيا يسافر مسافر
سافر other images نعم هاجر يهاجر مهاجر هاجر ها بريس ودري افعال سدي ما شاء الله يهت يمت بريس هاجر سافر وغيره طيب مزيد بحرفين موجب كان ريبيت تاكي ياد رجيز درس من گو يم چيز تري ابواب يم اسي حرف واحد اسي اضافه حسن قد درسنا ثلاثه ابواب من الفعل الثلاثي المزيد فيه التي يعني ابو ثلاثه ابواب التي درسناها التي مزيده بحرف واحد كل واحد منها مزيد بحرف واحد مزيد بحرف واحد طيب فبعد ذلك انتقلنا الى مزيد بحرفين مزيد بحرفين ومنها قد درسنا بابين ودرسنا من مزيد بحرفين بابين ما هو او ما هما اولا المصدر الذي يكون على وزن تفاعل تكبر تعلم فنقول تكبر طيب قبل ذلك ثلاثي مزيد بحرف واحد كان عندنا كبر في الماضي فسر صحيح امبروتش برودر بچو اخ اسے دویم اخ شنو دویم وزن برو تفسیر اسے تو یاد تفسیر اسے تفعیل شنو تفسیر تکبیر تکبیر على وزن تفعيل جنت تكبير يك اتكوش ماضي اسيون فعل ما هو فعل ماضي لهذا الباب فعل عين كلمه تجديد فعل فعل يعني تكبير كبر اتش سي يبر بياخ ثلاثي مزيد في بحرفين حتو سي تكبير يتش تكبر حدن شو بي اي بي حدن شو بيس بيت بي جي شنو كي تكبر جو نے ابراہیم بیان کرو تن اے موجب کہ جی پوچھو تک بیرون اچ مصدر یت کیا بین کب بارا بیاگو دی مصدر تکبرون دین میں چاہیے ون یت کیا گیسی یت چھ کبر اس کرن تی ایڈ کبر اس باقی تی زبر تا باقی چھ برابر تھی تکبر جی کیا کو ہیر مک کبر اس ایک مرد نے بڑھائی بیان کی تکبر اس ایک مرد نے کبر کیا مطلب سوئی کو مطلب اپنی بڑھائی نام تزویج زوج اس ایک نے شادی کرائی نہیں مرد پر ہی اتلائٹے یہ کیا کہ تزوج تزوج اس ایک نے شادی کی ٹھیک ہے کلیئر گو تو یہ نام تزوج یہ تر گو تعلیم تعلم تعلیم معنی علم اس ایک نے سکھایا اس ٹائم ہشرون بھی حق نفر مگر تکبر تعلم تعلم اس ایک ورد نے سیکھا تعلیم یہ گو علم هذا علم هذا تعلم تعلم السكايا تعلم السيكا تعلم يتعلم يعلم معلم استاذ معلم تعلم يتعلم متعلم سيكني والا ستودنت فعل امر علم فعل امر تعلم سيك وقول سيكا يقول سيك كلير قلت هي طيب تم پر اس رات لاسٹ ٹو باب فلال کیا پرسا ہے اسی انفعال سہل انفعال اتمنز گیتن چی مزید ایسی حرف من گو سوچ پہلی ماضی اسمز انفعال مصدر اسمن چی ایسی الف نون بیشو لام بنوٹ الف نون فعل انفعال مصدر جلد کت کرو مصدر اچھا اچھا بچے ہم سے کوڑے تو جو بوزن
انفعال انفعال تلاش کریوس اتھ منز چھ کس کس اضافی لفظ یہ چھ مصدر اس چھ فلال فعل کی اکھ چھ اس الف نون یہ الف چھ نہ فعل لام چھ پن اصلی طیب ماضی کی چھ بنن یہ پچھ رات اس پڑھو چھ اس نو بجن چھ اس ان فعل ان فعل شباش ان فعل اس پہ دیو انفتاحن قرنا ترتیب ہے انفتاحن یعنی کھل جانا پتہ کیا فعل ماضی یہ پڑھو دے رات انفتح الباب دروازہ کھل گیا ينفتح دروازہ کھل جاتا ہے منفتح کھل جانے والا انفتح کھل جا انتصار نصر مصدر آمد انتصار انتصر المسلمون مسلمان نے جیتا سب جھوٹ پانے انہزم الکفار کفار نے کفار منظم ہوئے انقلاب لوگ نے راتے سے ان حادثہ ان قلب الٹ پلٹ الٹ جانا انقلب ينقلب منقلب انقلب انقلبت سیارة بیرم بیرم کی گاڑی الٹ گئی مثلا انقلبت مذکر چیز تھی کیسے تھے مذکر چیز تھی کیسے انقلب قلم انقلب قلم الطالب قلم طالب علم کا قلم الٹ گیا مثال انجی اتنی شبت تھے انہوں انکسر ٹوٹ جانا بریک کسر بازی وہی انکسر المکتب ٹیبل ٹوٹ گیا یہ پھٹ رہا مت کیسے یہ پانی پھٹ رہا چلا بس ہوگا تستی قسم کنشن تو انقطع الحبل رسی کٹ ہوئی پڑھنا اس رات ہے جی تو پھر تو میں بروکن تو میں پڑھے سبق پڑھو کہ باپ پڑھو سبق پڑھے چلو مکلے گوڑی انشاءاللہ اچھا ٹھیک ہے طیب سبق چیز پڑھون السؤال الحادی عشر صحیح سبق کہیں مجھے پڑھیں گے تو میرے روشے سے دہیم پڑھا ایسے نعم افعی لاؤ اشیاء اصلہ اشیاؤ او اشیاء یعنی ممنوع من السلام فنقول باختصار اشیاء عفوا اشیاء ممنوع من السلام شفاه الله شفاه الله یعنی اللہ مطلب شفاه شفاء چھ فعل ماضی ہو چدن مفعول به اور اللہ چھ فاعل نعم شفاه الله هذا دعاء والفعل الماضي هنا مستقبل في المعنى اجمروت بينا متكرن عندما نحن ندعو لشخص الى ذكر كركن شخص او ندعو على شخص يا بدعاء كركن شخص ندعو ل ندعو على فلان دعا للطالب فلان دعا على الطالب يعني الرجل دعا للطالب آدمی نے طالب علم کے لیے دعا خیر کیا الرجل دعا على الطالب آدمی نے طالب علم کے لیے بد دعا کی ٹھیک ہے نعم تو وہی ہم سب چاہے دعا لی کرو یا دعا على کرو عربی من اکثر اسلوب عربن رودمت تم پھیلی ماضی مز کر دعا پھیلی ماضی مز کر دعا یعنی سیگ پھیلی ماضی مگر معنی چھ مزمل سو مستقبل پیدنا ون هذا دعاء والفعل الماضي هنا مستقبل في المعنى ٹھیک چھ گو شفاغ اللہ اللہ یشفیک او اللہ یشفیہ شفاغ اللہ لفظی معنی گو اللہ نے اسے شفا دیا
لفظی معنی مگر یہ چھن معنی اللہ اسے شفا دے دے انی اشعر علی وا رأسا وا بطنا وا یدا وا عینا وا انفا وا وجہا وا وغیرہ وغیرہ یہ دن داگ شاہ سن انسان چھو واوا کرن اور یہ کیا چیز ہیں شفا کی اللہ شفا کی اللہ لفظی معنی لفظی معنی سے پن کر چھے ماضی کی لحاظ اللہ نے شفا دیا مگر سے اسن وما زال فی العلم سو چھ برقرار اسن کتھ اندر دگی اندر گو ادن چھ مراد اسن اللہ نے شفا کیا گیا ادن چھ مراد اسن اللہ تجھے شفا دے دے رحمک اللہ رحمہ اللہ رحمہ رحم اللہ اللہ نے رحم کیا اللہ نے رحم کیا رحم رحم طیب رحمہ اللہ اللہ اس کو رحم کرے ان رجل قد مات وهو الان في القبر هل نعرف قد رحمه الله ام لا هذا ما نعرف نحن سچا مرحوم کہ نہ تمشا رحم آمد کرنے کہ سچ عذاب اس میں مگر اچیل کر دیا دعا رحمه الله ان معنی شن اللہ نے اس کو رحم کیا نا معنی شن اللہ اس کو رحم کرے اس تمسی دعا کر ٹھیک ہے اے نعم وهكذا رضي الله معناه الله يرضى عنه وبعض وقت ذكرن تابعين كدرتي شنو كرن نسن ايش دعاء الله يرضى عنهم نعم بون كن قسوتن ينفى الفعل الماضي الذي يفيد الدعاء بلا نحو لا فضل الله فك تبدا النذر نفي كرن نفی کرن ایک دے نظر اگر دے کش کرن دعا شفا کے اللہ اللہ تجھے شفا دے دے تجھے دے دے چاہتے ہیں شفای دے رب تو کیوں نہیں لا شفا کے اللہ یعنی لا لگاؤن سجد نفی کسن لا لگاؤن سجد کسن نفی ہے تجھے گوڑ جنس مجھے رحمہ اللہ لا رحمہ اللہ معنی کو اللہ تعالیٰ کرن تمہیں رحم دعا سندر صرف لا بڑا ان سجن نفی گسن نفی نفی ہن شنو ماضی ہے پہلے ماں نہ یہ دعا خاطر دعا خاطر جو گسن مطلب ات الٹا ہے مطلب اچھے نفی ہے نا دعا اس کرے ایشو کہ لا شفا اللہ اور کوئی سات چیز کرن دو ہی ایسی مگر ایسی نفی اس میں دعا خیر دعا اس مگر نفی اس اندر کوئی سات چیز کشیت پڑتی بنن تز اللہ تعالی رشن اللہ تعالی رشن اگر نار ہتن یتن اللہ تعالی رشن یہ دعا کرنے سے مگر چھو نفی بس کرن اللہ تعالیٰ مگر کری نہیں کہیں لا سمح اللہ لا سمح اللہ یہ تو نہیں آجی ملکنے بجھے زورت اچھا نہیں ناظر اللہ تعالیٰ رشن تو مگر اوانجن کو اتفائی لا سمح اللہ اللہ تعالیٰ مطلب دین اجازت کہیں لا سمح لا سمح اللہ اللہ نہ کری کشید پیٹ اللہ نہ کرے اللہ نہ خاص رشن نہ حتز اللہ تعالی رشن پچھ پونشے لٹ گڑ ونس کوشن اللہ تعالی رشن اللہ تعالی رشن ونن گو اللہ تعالی رشن مطلب چھنا پتہ پے زبان تا دزن گاسن تو مگر ہوتے اس وقت دہی پدا لٹ پتر دل سس تو یہ بن گچ لکھی تا تے وچ لا فض اللہ فاک لا فض اللہ لا فض فاک وچ چھ دعا دعا خیر مگر چھ نفیس مس مگر چھو لا فض اللہ فاک یعنی لا کسر اللہ اسنانک چین دان مو پھٹن زا اللہ تعالی مو پھٹ رہنے دان سے ہیں نہ نہ مطلب دان چھن پھٹن یل کج دان پھٹن دان نیرن مارا کیا گو چھ چھدی کہتا یہ دان پین پتھر سری یہ چھ مشکل ایم چھن پتہ یہ پر زمانہ مطلب ایم سندی علامت چھ کمزوری علامت چھ نہ چھدی کہتا تم مطلب لا فض اللہ فاک فاقہ سے در مراد اسنان ہے کہ مطلب اس کام چھنا تپٹ کرے مو مطلب چون اس پھٹ رہی نہ تھلا زہ اجن مختلف معنی لا کسر اللہ اسنانک جعلک اللہ تعالی تین چینس اسس مطلب بچ اسونی منور روز معطر روز تے چھ سمجھون کہ کو لا فض اللہ یعنی لا کسر اللہ لا پھڑ رہا اللہ کشید بیٹھ پھڑ رہا کہتے ہیں یعنی لا کسر اللہ فاکا فمک اس کے جو پھٹن اس نہ نکا کہ گو تے ہزی نا اچھا او چیز بعد اپ کہتا ونن اچھا تو کچھ کرن کسی تا چائے کا بچے وا من جو کار بھی پڑ کر مثال یلن حیا حیا نشرب الشاي لا شکرن
یہ چھ امس دپان شکریہ نہ کہین لا شکرن لا شکرن نہ لا و شکرن لا لا کری گوڑ خوت کہ نہ چاچے ون کی تو شکریہ ان لا شکر مانا گو کیر شکریہ پکریہ لا و شکر لا و جزاک اللہ خیر یلا نجلس ہونا لا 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 بس لا جزاک اللہ خیر لا جزاک اللہ خیر مانا گو جن خور جزی کی یہ بن دل نفی ہے جن ٹھیک جن بلکہ لا و جزاک اللہ خیر اچھا وصل کروں انقطاع کروں خود جملہ سے جملہ سے نہیں لا و جزاک اللہ خیرا سلسلہ سمجھ ہوتے لا و جزاک اللہ خیرا نعم اكتب روك الناس هات مثال اخر من الدرس للفعل الماضي الذي يفيد الدعاء ترزي فعل ماضي كده دي تقبل الله عمرتك شو ليش بقول تقبل الله كده تقبل الله عمرتكم شو ليش كده بقول ده اي كيش گڈنی کسی سب کی کس پوچھ میں شی میں ستر مز تقبل الله طيب تكبر تكبر الله تكبر الله اللہ نے اپنی کبریائی بیان کی کرنا اللہ تج کریں طيب تقبل الله اللہ نے قبول کیا کلیئر چھ تو ہے تقبل چنے راتی وزن پڑبوت تقبل تقبل مینز اگر اسم میں تقبیل اس کو تو چھ معنی گسن تقبیلن یہ کس اکھ چھو تکبیر تدریج جنس برو امر تفعیل تقبیلن پت کیا بس قبل یقبل قبل لا تقبل قبل اسگنی چوما قبل الوالد ابنه قبلت الام ابنتها او ابنها قبل قال عمر رضي الله تعالى عنه وقف امام حجر الاسود قال يا حجر انت حجر لا تنفع ولا تضر واني لولا رايت رسول الله صلى الله عليه وسلم يقبلك ما قبلتك كل بوزو جو حديث عمر صبن کو حجر اسود اس بلڈ کھانے کا بس نصب چکرت رکنی ہندی اس مز انڈین کارنر اس مز جب اس اس نماز نہ برابر پڑھ اس ون کس کشیر پیٹ پور انڈیا اس مز یا یم اس بیچ پت ملک یون اس سد سدان اس چھ کھانے کا کس تو کونس کون سجدہ کرن اس برابر کی اس پیش من کعبۃ اللہ ہے جنہ کعبۃ اللہ بلا تشبیہ ہے اور اس یا کون چھو اس یہ درواز کھانے کا بک یہ کون چھو اس سے سیدن یہ کونس کو اسی نماز پڑھنے برابر چھو حجر کہ کھانے کا چھو سانی خطر یس پٹھ یون کہ کھانے کا چھو سانی اس پٹھ یون اس نے یہ اچ برابر حجر اسود کس کونس کو پڑھ یہ چھو رکنی حجر اور تائی تری سدوی اگر مطلب یہ چھو تم کس کون مشرقی کون کس کون مشرقی کون یہ کس گو تیل مغربی کون یہ کس گو تیل شمالی کون یہ گو جنوبی کون سدی کہ گو یہ ایسٹرن مشرق مشرقس مجھے ہند چھنا کون نمبر اکھ دوم کون اسہ الرکن الثانی قد ثم الرکن العراقی رکن الرکن العراقی لان هذا العراق توجہ من هذه الوجہ نعم تریم گو رکن شامی رکن شامی اور یا گو رکن یمانی یمن گوش ٹوڈس یمنس ٹھیک ہے گوش حجر اسود اللہ کل کت کت پہ چلنے طیب حجرس کن کہ یا حجر یا انک حجر بے شک حجر لا تنفع سے کہ نفع وات نہیں ولا تضر نہیں کہ ذر وات نہیں و انی اور بے شک میں نے لو لا رأیت اگر میں نے نہیں دیکھا ہوتا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اگر میں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو نہیں دیکھا ہوتا یقبل تجھے چومتے ہوئے ما قبلت کیا نہیں نہیں تجھے میں تجھے نہیں چومتا چومتا کلر گو تک کوڑو تقبیل کیا چکوڑی کچھ پڑھ بولن تقبل نست تقبیل نست فرق کیا تقبیل
تقبلون یہ چھو مزدر یہ چھو مزدر یہ کیا مزدر چھو چو چومنا یہ کیا مزدر چھو قبول کرنا ٹھیک شہر اللہم تقبل دعانا او قبل دعانا تقبل دعانا ٹھیک ہے تقبل دعانا قبل يقبل اقدروني كشو مين روت كشو مين روت كشو مين روت قابل لام شنا قبل شنا يم سات قبول اسكاري سچو مطلب مين روت شو مين روت دراو امس اسي قبول کرن يل كان شكو شنا كايسي مثال اس کر امس کر امس بچس موين مان گوش امس تا سم اي چي شتن دا اسه کي پن نسد نعم والمفهوم واضح ما شاء الله صحيح نعم طيب هل من سؤال هل من سؤال ايش تبغى سب كسر بقولنا هل من مزيد اصل هذه الجمله هل من سؤال عندك يعني اللي قلنا هل من سؤال يا شباب هل من سؤال اجي اختصار سام استاذنا يا ونورن هل من سؤال کیا سوال میں سے کچھ کسی کو مراد کے نہیں ہے آپ میں کسی کو کچھ سوال تو نہیں ہے حل من سؤال عندک اصلو حاقدہ مگر اختصار سن کیا چون حل من سؤال نعم اس اصلی چوز یہاں لفظ طیب هذه من الزائدہ اس فائل سے زیادہ اضاف چیون ایڈ کرنا الزائدہ من الزائدہ ومن شروط دخولها شرطان ما هو الشرط دابا نمسا تسي جملة ما ذكرنا هي من داخل اتشي كس كس شرط زو شرط يعني من داخل كرنا تشي زو شرط من زايدة داخل كرنا طيب أن يسبقها نفي أتغيسي سبقت كرون نفي يعني ما ينفي كرتنس مثال ما عزيز ما ذكره أو نهي يا ممونيت او استفهام مگر بهل شرط اسيدن ما اسيدن هل سيدت كسون سبقت دويم شو ان يكون مجرورها نكره يسي حرف جار شنو مين مين بده يس حرف يسي كي مجرور سوغيس ناسون الف لام على سيد سوغيس معرفه اسون سوغيس اسون نكره كلر گوت ہے مثال دیتے گوڈ نتن هل من سؤال سيدن پٹھ کے لکھ جس بحث لڑی گۄڈنٮ۪تھ وٕچھِتھ اَتھ منٛز چھِ زٕ شرط اَسہِ دۄنوٕے شرط رَلان اَکھ گوٚو یہِ کَمہِ سۭتۍ گوٚو سِٹاٹ حل سۭتۍ یعنی اِستِفام سۭتۍ مگر اِستِفام منٛز گژھِ یہِ حل سۭتی گژھُن سِٹاٹ ٹھیٖک سَر چھِ ضروٗر صٲب ییٚلہِ تُہۍ حل ؤنِو اَصٕل پٲٹھۍ ہیٚکِو تُہۍ ؤنِتھ مِن سُعالِن دوٚیِم شرطَس منٛز چھُ کہِ یُس مِن چھُ آمُت تَمہِ پَتہٕ یُس سُعال آو یہِ آو نہٕ مِنَس سُعالہِ ٹھیٖک چھِ حظ مِن سُعالِن مجروٗر شکلہِ منٛز آو اور مجروٗر چھُنہ نکیٖرا بَزاتہِ کھۄتہٕ الف لام الورٕے چھُ ٹھیٖک چھِ حظ گوٚو أسۍ ہٮ۪کو ؤنِتھ مِثال دوٚیِم چھِ اَتھ منٛز وَنان کہِ او ایس بہِ کہا نفیُن تیٚلہِ حظ دِیہُس دوٚیِم مِثال ما جا امیٖن رجُلِن ما جا انی میٖن رجُلِن نہیں آیا میرے پاس کوٚی آدمی یا ییٖژیَن تہِ ما جا رجُل ما جا امیٖن رجُلِن کوڑِ اوتَن چھِ سَمجھُن ما جا میٖن رجُلِن یِتھ پٲٹھۍ تہِ ہٮ۪کو أسۍ یہِ جُملہٕ ؤنِتھ کیٛازِ اَتٮ۪ن کیٛاہ کوٚر اَسہِ برونٛٹھ کُن پھیرِو تُہۍ ییٚمہِ ساتہٕ أسۍ کُنہِ ساتہٕ وَنو نہٕ کٲنٛسہِ اَمہِ قٕسمُک جُملہٕ حل مِن سُعالِن عِندَ کیٛاہ لَدَے کیٛاہ مثلن أسۍ چھِ أمِس وَنان حل مِن سُعالِن شرط چھِ یَتھ منٛز کہِ یہِ مِن چھُ مِن زایدہ کانٛہہ کُنہِ ساتہٕ حلِس سُعال کیٛاہ سوال ہے حلِس سُعالُ عِندَ عہدٕن کیٛاہ کسی کے پاس سُعال ہے ہیٚکہِ نہ ؤنِتھ مگر یہِ چھُ اِختِصار کَران حل مِن سُعالِن حل سُعالِن اگرے بہٕ وَنہٕ گژھِ حل عِندَ کَس سُعال آ عِندَ کَس سُعال لا باسا بِہی یا شِباب عہد عِندَ ہُہ سُعال آ عِندَ کَس سُعالُن کیٛاہ تیٚلہِ پاس سُعال ہے یہِ چھُ ٹھیٖک جُملہٕ مگر ییٚلہِ بہٕ اِختِصار کَرنہٕ حل مِن سُعالِن اَتھ منٛز آو نہٕ عِندَ ضروٗری کَرنہٕ
مانا گو حل من سوال ہیک تن سن کرت لب جی اتن چیز منی زائدہ استعمال گسن منی قرآن میں چیز واری ہن جتن گسن من زائدہ استعمال یہ میں انشاء اللہ وچھو پت باذن اللہ حل من سوال گو یت مز سش ایم ہش نئی کتاب الشرط اخ شدن الشرط یہ کی اس سے حل چھو ہاں یہ استفامیہ حل سے گوم سٹارٹ چھنا گوم تھا مینس چھ جواز بیش سوال نس مجرور شکل نکر شکل مجرور گوس تھی کہ مین چھ استعمال دے میں گس اسی ما ما جاء من رجل نفی نہی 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 طيب لا يخرج من طالب لا يجيب من رجل نہیں لا يخرج لا يخرج من طالب طالب سے کوئی نہیں نکلے یہ نہ فعل امر مطلب نہیں کے لحاظ ہے تو جو سمجھو کرو لا يخرج يخرج من رجل اینا اس طرح نہیں پوچھو یہ سمجھ پوچھتے ترن دونوں شرط چھ حال مجرور ما مجرور نکرا یہ لا یخرج نہیں نکلے کوئی ایک من رجل آدمی میں سے یا من طالب ہاں سوال چھ کہ رجل جنس ہے اس کے چھ مفرد یہ جنس لا یخرج من رجل یہ جنس قدر ہے جنس رجل مونے مزن کانے لا یخرج من طالب حدیث مدنا ما من مسلمین یلتقی اتہ دن چھ دون ہز امس کتھ کرنا تدن چھ ما من مسلمین تدن سچھ دن ما نف یسیہ زائدہ کے یہ من المسلمین اس کتھ کرنا ما من مسلمین یلتقی یعنی و یصاف فیتصافحان الا غفر الله الا غفر له قبل ان يتصرف نعم زم سلمان یم سات پنے ملاقات کرن مصافہ کرن الگ الگ نیرن بروش اللہ تعالی تمن کر مغفرت مگر البی صدقی قلو کر نعم گو تا جن شمل حساب کر ما من رجلین گو تا جن یل مصاف کرن مصاف کس کر گسن مصاف کر اس اشنا ود مون دی صافہ حیات چتے صافہ کات مس کر اس صافہ مصاف یس پن مقتریم تریم مقابلہ مجادلہ معانقه پانوی حق کر عانقه عانق المدرس الطالب عانق الابو الطفل مثلا او صافحه وش ندون كثر بل تجد شيء من جنسي ها جنس استعمال متكرر نعم شيء قران بدل بارك تجد من انسان دمني اذا شنو منو باسن ضرورت هو اسمه كي زين ما دائما ايت انا تاسي واحد ان شاء الله تو بشت ان شاء الله يعني مين اذا نسكم شيء من زائد استعمال قران اسمه شيء وارہ گمن من زائدہ استعمال مطلب انسان چھ بس ترجم کے لحاظ حفظ کر کم من قلیل اتن کم کی وجہ کمی اگو کمی تمیز بیا گو کمی خبری یہ کم خبری یہ کم خبری تیت صحیح جزاک اللہ خیر کم من قلیل کم من فئتن كم من فئة قليلة غلبت على فئة كثيرة بإذن الله مغر أدنشري من كي أتنا الشرط حال ما يا يم دخل قسنس تيجي إيش أدن من إزاي في بني طرفات وزنا طيب كون جملا على غراره مستعملا الكلمات كلمات بين القوسين هل من سؤال كورا تيكريو اچھا دین دتی حل من سوال دویم چھ خبر تل خبر کری کوڑ وات سورہ یاسین اس میں حل من مزید نہ سورہ یاسین اس میں کہ جہنم چھو انا چھ بالکل حل من مزید کی نہیں دتی لکھت خبرن حل من کیا بن اس بنیس حل من اچھا ہر بھی حساب تے بناون حل من خبرن حل من ہاں تے اچھن کہین کر اچھا سوال بجائے خبر جدید تے مزید لگاون حل من سؤال اتنا اوڑے ونے کی یہ حساب بنے سا حل من خبر حل من جدید حل من مزید نعم لدي سؤال ما معنى لدي سؤال عندي
In this سؤال شو استخدمنا برو لدى نعم لدي سؤال لدى ظرف مكان بمعنى عند بمعنى عند كاتشو قرآن جاي كريم سورة يوسف جايسي و ووجد سيدها لدى الباب شنو عند الباب هاي درجة مزبور على كل حال وتقلب ألفه يا أن مع الضمير كما تقلب ألف إلى وعلى فتقول لديه لديك لدي تدرك الكل إيكا كوكول ها على إيكا كو إيكا كو لدى طيب على يتكيش الصوت بني نيران زين شو نكيد بقول على شو نز إلى أتكيش الصوت نيران إلى شو نقدر نكيد بقول يه يشوي دهن خلنا تما جيزان باسنا شيء الصوت يلي يزان جبرن إذا بقول شو لدا مگر لا بقول شو نازي يه شيء يلي أت على هاس إيش غو يشونا ألف في إندز باسر ألف في بدرن إيش يلي أت كان زمير غو على هاس إيرد مطلب على بلس هو تي كيشو ونن علي هي کہتے ہیں سکون پچھ گن سو یہ دن درہ نہیں یہ ہی واپس اور تو تنیس نہیں تھا یہ اس پڑھن یہ لئے اللہ سے ضمیر جی کا ایڈ کرن یہ شون پت پڑھن یہ شو الف چکا سن یہ اس میں تبدیل علیہ اللہ ہن طیب الہ پلس ہما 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 ہنا کہاں تھی کیا کہتے ہیں اس کو مطلب الہ ہی یہ اس نے الہ ہو وہ یہ الہ گو الف گو تبدیل کا تندر یہ گو افر یہ گو یہ اس میں تبدیل گو نہیں تقلب الفو یا ان گو یہ گو الیہ اتھے پوچھے ہنڈر پر جو یہ تھی اصول لدا پلس ہو یہ کیا گئی ستیل لدائیہ ٹھیک شاید پوچھو علیہ علیہما علیہم علیہا علیہما علیہن علیکا علیکما علیکم علیکی علیکما علیکن علی علینا الہ پلس ہو الیہ علیہما علیہم الہ إليها إليهما إليهن إليك إليكما إليكم إليك إليكما إليكن إلي إلينا لدى لديه لديهما لديهم لديها لديهما لديهن لديك تريباس لديكما لديكم لديك لديك لديكما لديكن لدي لدينا ولدينا كتاب ينطق بالحق کیوں نہ روب کرنے بیا تلس پڑھو کی جدی لکھی تھی کوڑے سمجھاؤ تے یہ گو یہ پڑھی بھی وہیں اتا تائم پوچھو تے بھی لیے لدے یہ سوالون قلب نام قلب یا قلوب یو قلب گو مجھول قلب یو قلب نام قلب لدہ ظرف زمان بمعنى عند وتقلب وتقلب کیا کہ مانا تقلب الٹایا جاتا ہے الفہو اس کا الف یا ان یا میں مع الضمیر ضمیر کے ساتھ کوئی سمجھاؤ دے بینی کیا ما تقلب الفہو جس طرح الف کو الٹایا جاتا ہے الا و علا الا میں اور علا میں تو چھنا الفیون یہ اس کو الٹا ہونا فتقول لدائیہ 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 و الى آخری کلیر گوتے ہیں 100% گو کلیر ماہر صاحب 100% طيب وإليك الأمثلة مع معنى وإليك الأمثلة وإنك ها ولك خذ خذ بدنا بدنا وإليك معناه خذ وإليكما خذا وإليكم خذوا وإليك خذي وإليكما خذا وإليكن خذنا شنو بقول ليش الكون زين وإليك هذه الأخبار وإليك نشرة الأخبار وهكذا نعم وجدته لدى الباب ما معنى وجدته لدى الباب يا ياسر سوف يعني وجدته عند الباب وجدته لدى الباب نعم ماذا لديك ماذا لديك يعني ماذا عندك آپ کے پاس کیا ہے نعم وفي التنزيل نعم ولدينا اللہ تعالیٰ اور ہمارے پاس ہے
اور لدینا یعنی معنی ہو عندنا، کتاب کتاب، ینطق نطق، اس ایک مرد نے باتیں کی، ينطق وہ ایک مرد باتیں کرتا ہے، نطق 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 نطقت نطقت نطقنا نطقت نطقتما نطقتم نطقتی نطقتما نطقتن نطقت نطقنا، یہ ملیالم کے سہیوگ سے شنے کے سے نٹراج طيب. ينطق ينطقان ينطقون تنطق تنطقان ينطقن تنطق تنطقان تنطقون تنطقين تنطقان تنطقن ينطق ننطق. طيب اسم الفاعل کیا بنے؟ نطق ينطق ناطق منطوق. طيب کتاب ہندی سے سبق شنا سکے چھ تل دی نظر کڑو پھر مین پیج کتاب پنی کتاب. دروس درس، درس جمع چھو دروس، اور یس تی گسو ہمیشہ یاد اتر کوتی بیان یس تی اس سمجھنا علی وزن فعل در سن بی تن ٹھیک چھ. اکثر وچھو تی یہ ہند جمع چھو گسن شہرون انک جمع گسی علی وزن فعول بی تن بیوت در سن دروس ٹھیک چھ. نعم شہرون شهور ان عده الشهور الى اخره. دروس اللغه العربيه كيا گوبنا دروس اللغه العربيه دروس شو مضاف ها اللغه شو مضاف اليه بيش مضاف بيش موصوف العربيه شو الصفه شي من موصوف كوز بنيو اللغه العربيه شو موصوف صفه بنيو تيجز. نعم لي كن کے لیے یعنی عربی زبان کے اسباق لی کن کے لیے لی غیر ناطقین ناطقن کو اخ باتیں کریں ان پر نہیں ناطقن ناطقانی ناطقون اخ نیچے ایسے ناطقتن ناطقتانی ناطقاتن اسم الفاعل چھنا شی آسن. طیب یہ چھنا جمع مذکر سالم ناطقون یعنی لی آو بیتی غیر ناطقین مضاف مضاف الیہ بننا مجرور کی شکل میں غیر ناطقین یعنی نان سپیکرز یعنی نہ بولنے والوں کے لیے بہا بہا ہا مینز اللغۃ العربیہ یہ ہا چھو یعود الی اللغۃ العربیہ یعنی عربی زبان کی باتیں نہ کرنے والوں کے لیے یہ دروس ہے کلر گو دے حضرت دروس اللغۃ العربیہ تھی لی غیر الناطقین باتیں نہ کرنے والوں کے ساتھ یعنی عربی بات کا فکر کی بہا یعنی بہا وت اٹ یعنی وت عربی لینگویج. تو پھر تو رکھتے واپس تو ينطق باتیں اللہ تعالیٰ چھ ون سورۃ المؤمنون سندر ولدینا کتاب ہمارے پاس کتاب ہیں ينطق بالحق جو باتیں کرتی ہیں حق کے ساتھ سچائی کے ساتھ سکس کتاب چھ محفوظ لوہی محفوظ چھنا سچ لوہی محفوظ کہ بے ربس نیچی کتاب یت مز پرت ایک سن اعمال چھ لکھت یہ کیا چھ کرن یہ کیا چھ کرن سمو انٹر ہس نہ نہ. طیب اور اس کے تم چاہوں ینتق وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى چھنا نبی رحمتہ اللہ علیہ وسلم سورۃ النجم صلی اللہ علیہ وسلم وما ينطق اور نہیں باتیں کرتا ہے عین الہوا اپنی چاہت سے ان ہوا نہیں ہے وہ الا سوائے وحی وحیوہا جو وحی کی جاتی ہے پہلے مجھول جلد جلدی کل حزب ہر ایک جماعت کل حزب ہر ایک جماعت بی ما ساتھ ہیں ما جو ماں کیا چیز مائی موصول لدائیہم ما مانا لدائیہم عندہم فرحون خوش پرتکان جماعت چھ پنی پنی جائے یہ تو نشنا ناز کجا سوانے کی تو ہم جام اس نے مجرا اس چھ اخ نمبر شکر رب اس کو ہم تی وننتی مشرک تی وننتی منافقین تی وننتی چھ بل برل مگر اکو یو چھ اس پزی پٹھ حقیقی فرح فارح چھو سکس چھو یہ مس نش قرآن تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناو پاؤ چھ جماعتس کہین تہ مثال صرف یہ مس نش قرآن کریم آسی تو محمد صلی اللہ علیہ وسلم حدیث بارک آسی یعنی امی چیز زی چیز قرآن کریم تو
رسول اللہ صلی اللہ علیہ وسلم خلاص یہ شخص انشاءاللہ فریحونو مز ٹھیک چھ نت ساری ون ہاں نت ساری ون اسی چھ مگر یم سود اصول قران حدیث دلی خلاص تے کل حزب بما لديهم فریح اصل چھ کتل کم لديهم لديهم نعم ما ضد المريض اتس انتم اقلتي السالم الصحي يا مريض سالم چنز انا مريض انا سالم ونك عاشق نعم اتگن مريض زيد روزت نعم مريض شخص صحي صحت مند اس نعم صحي تشنه بوزدن الصحه تاج على الراس الصحي صاد حي الصحي لا يراه الا المريض دبن صحت مند یہ تاج یہ مگر صحت مند سدس کلس پہ یہ مگر کسی اتھ بیمارس ور صحت مندس پن کل تاج تھی کہین امس یہ کراؤن اخ کلس پہ امس بات صحت مندی ہند تاج کلس پہ مگر یہ پریت بیمارس بے سندس صحت مند کلس پہ لگ یہ امچ قدر سے بیمار آو تھی سمجھ وند مول صاحب یہ عشکر بڑھنے یہ تاج یہ مطلب وچ لائق یہ پانے چھ ٹھیک سمجھا تھی لا سمح اللہ ان نكون مریضا لا سمح اللہ اللہ تعالیٰ میں بوجھن کہ اس بنو بیمار طیب ہاتھی مادی الافعال الاتیہ تلازی ان ماضی یحمل حمل حمل مینس کیری کرنا اس ایک نے اٹھایا یحمل طلع يطلع طلع طلوع هو طلع البدر علينا شنو بوزنت طلع هنا يطلع هو طلوع هو خطب يخطب خطب اسے نے خطبہ دیا يخطب خطبہ دیتا ہے غرب وہ ایک غروب ہوا ڈوبا یا غروب ڈوبتا ہے قاروبا قاروبا يقرب نطق ينطقو نطق ينطقو ٹھیک چھا کرو یت کری چھن حاتم مفرد الاسماء الاتية حرم حرام حرم یعنی محرمون حرام امیک سنگولر نعم محرم احرام کی حالت میں جو ہوگا سکارا سکران سکارا نشیلی یہ نشس مز آسن لا تقربوا الصلاة ولا تقربوا الصلاة وأنتم سكارى وأنتم تمسبوا سكارى عم سنگولر جی سكران کیا سكران ملائكة ملك معان معنى معنى یہ اصلی المعانی یہ جمع المعانی مگر السن یہ تن کیا اسم المنقوص اور معنا امیک سنگولر ٹھیک چھا کرو معنا میم عین نون یہ پتہ کھڑا معنا معانن ٹھیک چھا نا حرام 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 سب قسم سے لکھی کچھ نہیں یہ لکھتی ہے نعم ہاتھ جمع الاسماء الاتية دی تو یہ جمع عام اعوام عام مینس یئر عام الفیل عام الحزن اعوام یئرس ٹھیک چھا سنتن سنوات نعم صحی ٹھیک چھا طيب طفل اطفال صحیح صحاح تجھے نہ بولوں کتب الصحاح صحیح امیک جمع چھو صحاح صحاح متزوج متزوجون یہ چھنا مجد جمع مذکر سالم حزب جماعت احزاب احزاب امام ائمة امام احزاب سورة الاحزاب شنو اسمها احزاب کلیئر چھا کرو نعم امام ائمة
الإمام الإمام أبو حنيفة الإمام مالك بن أنس الإمام شنو يذكر الناس يبصر الجماعة كرو الأئمة الأربعة شنو يذكر الناس الأئمة نعم أئمة إثبات أئمة أئمة أربعة شنو يذكر جلدي مزونة أئمة أربعة نعم إيشان بروكرو هذا وصلى الله على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين. أوك ما شاء الله تبارك الله. يسجد أم بديم سبق شو الدرس الثالث يشوتي ثلاثي.